تے سردار تے وݙیرے کوں سݙے۔ انہیں آکھے، قبلہ فیصلہ کر، مال ایہو گھنے، ماڑیاں ایہو گھنے، ڳویں تے منجھیں ایہو گھنے، ٻکریاں تے بھیݙاں ایہو گھنے، زمین تے جائیداد ایہو گھنے، فیصلہ کر چا، ابا میکوں چا ݙیو۔ سبحان اللہ۔ ابا میکوں ݙیو، ابا میکوں ݙیو۔ ہݨ ہی پتہ نہیں ایہو جئے خوش نصیب ہوسن نا، جیڑھے آہدے ہوسن ابا میرے نال ہووے، آہدے نا سی ابا میرے نال۔ اچھا، ابا ہوندے نال رہندے جیڑھا غریب ہووے، ماں ہوندے نال رہندی ہے جیڑھا غریب ہووے، امیر نال نہیں رہندی۔ پچھم میں، اماں وجہ؟ فرمایا، دعا منگدی ہاں خدا ہیکوں امیر کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا منگدی ہاں اللہ ہیکوں امیر کرے۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرمیندن، فیصلہ تھی ڳئے، جیڑھا بے عزتی کریندا، اوں جائیداد چݨ گھدی ہے، اوں پیسے تے رقم چݨ گھدی ہے، آکھو مال چݨ گھدس، کوٹھی چݨ گھدی ہس۔ او جیڑھا غریب بھرا ہا، جیندے کنے کجھ نہیں بچا، ریت ݙیکھسو، آخری ڳالھ ہے، جیندے کنے کجھ نہیں بچا، ابے کوں مونڈھے تے چا تے ویندا وی پئے، نبی دی ذات تے درود ہی پڑھدا ویندے۔ دھیری کوں آہدے پردہ کرو، پردہ کرو، بیوی کوں آہدے پردہ کرو، آپاں ݙوجھی ریاست تے ڄلݨے، اے ولدے سال تک تے کوئی جملہ کائنا بھلسی۔ آکھو آپاں ݙوجھی ریاست تے ڄلݨے۔ اوے بابا زمین چھوڑی ویندی، محل تے ماڑیاں چھوڑی ویندی۔ فرمایا، میری دھی چپ کر، میں سب کجھ چئی وینداں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوں مزدوری کیتی ہے، کھیر گھن آئے، مٹھا کیتس، پیو کوں روٹی بھڳو تے ݙتی اس۔ پیو دے منہ وچوں نکلے، مولا بادشاہی چھوڑ آئے، ایکوں بادشاہ بݨا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایکوں بادشاہ بݨا۔ عبدالمالک صاحب، تیکوں سݨویندا پیا، ایکوں بادشاہ بݨا۔ ہݨ او آکھے، ابا، روز ایہا دعا منگدی، میں تاں مزدوری ودا کرینداں، روز آہدی اللہ ایکوں بادشاہ بݨا۔ فرمایا، کوئی ڳالھ نہیں، میری دعا رد کائنی تھئی، دیر نال قبول تھیسے لیکن تھیسے ضرور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ ڈھیر ݙے، اللہ برکت پاوے۔ میݙے پتر کوں بادشاہ بݨا۔ وقت گزردے گزردے جݙاں ابے دا آخری ویلا آئے، وقت قریب تھئے، پتر کوں سݙیس، آ وے میکوں ڳکھی پا، میں تیکوں غیر علاقے چ چھوڑی وینداں، وطن چھوڑ آئیں میݙی خاطر، ریاست چھوڑ آئیں میݙی خاطر، زمین چھوڑ آئیں میݙی خاطر، جائیداد تے دیرہ، رقبہ تے مال چھوڑ آئیں۔ آ میں دعا منگداں، اللہ میݙے پتر کوں بادشاہ بݨا۔ ہݨ ہتھ وی چواہے تے آخری جملہ ہے، اچا وی ٻولائے۔ آہدے ابا فوت تھی ڳئے، جنازہ پڑھا تے ابے کوں دفن کر تے گھر آیاں، عشاء پڑھ تے ستاں، میݙی اے اکھ لڳی ہے، آکھو دل والی اکھ جاڳی ہے، حسنین دے نانے زیارت کروائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ زہرا دے بابے زیارت کروائی ہے۔ سرکار زیارت کروا تے فرمائے نے، اٹھی وے جلدی کر، اپݨے خیمے دے ٻاہروں پیسے پن، اے پیسے چا، ونڄ اولاد کوں مچھی گھن تے کھوا۔ آہدے میں پیسے چاتم، میں بازار ڳیاں، پنج مچھاں گھن تے آیاں، جیڑھی مچھی دا پیٹ صاف کرے نا، ہر مچھی وچوں پنج پنج ہیرے پئے نکلدن۔ سبحان اللہ۔ ہر مچھی وچوں پنج پنج موتی پئے نکلدن۔ میں انہیں پنجو پنج، پنجویں موتی چا تے بازار اچ ڳیاں صراف کنے، قیمت لا۔ انہیں آکھے وݙی قیمت دن، اے بادشاہی دے مل دن، اساݙے کنے قیمت کینی، بادشاہ کنے ونڄ۔ ہݨ تکڑے تھی تے اچی آواز نال ٻولائے۔ جیڑھے ویلے بادشاہ کنے ڳئے، بادشاہ ہیرے تے موتی ݙیکھ تے آہدے، اے تاج گھن، اے تاج توں پا، اے ہیرے میکوں ݙے۔ آکھو ہک رات وی نہیں گزری، پیو دی دعا دے صدقے اللہ نے بادشاہ بݨا چھوڑیا۔ چھوڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تیݙی منت کرینداں، ہک جملہ، ہک جملہ جلدی نال پڑھداں۔ اللہ ہکی رات وچ بادشاہ بݨا سڳدے؟ اچھا، ہکی رات بادشاہ کوں رول ہی سڳدے؟